ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلى ئاڭلاپ چۈشىنىدىغان ۋە ئۇيغۇرچە تەپەككۇر قىلىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە زەيتۇنبۇرنىدىكى ئۆيۈمدىن ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بۈگۈنكى 48-قۇرئان كەرىم فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى باشلىۋالىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن غافىر سۈرىسى مەككىدە نازىل بولغان 85 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. بۇ قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئوقۇۋاتىمىز، يەنى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئۇستاز ئەنەس ئالىمنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى، قەدىرلىك قېرىنداشلار. بىراز كەچ قېلىپ قالدۇق، شۇنداق بولسىمۇ ئۆگىنىشىمىزنى داۋام قىلايلى. ۋاقتىمىز بىراز قىس. رامىزانمۇ چىقىتەي دەپ قېلىۋاتىدۇ. ئىنشائاللا، پىلان بويىچە بۇ قۇرئاننىڭكى مەناسىنى ئوقۇپ، چۈشىنىپ، ئىنشائاللا، ھاياتىمىزغا تەتبىقلاش ئۈچۈن تىرىشىمىز. غافىر سۈرىسى مەككىدە نازىل بولغان 85 ئايەت. بىسمىللا، بىسمىللاھىررەھمانىررەھىم. ھا مىم. بۇ غالىب كەلگۈچى ۋە بىلىپ تۇرغۇچى بولغان ئاللاھ تەرىپىدىن نازىل قىلىنغان كىتابتۇر. ئۇ گۇناھنى مەغپىرەت قىلغۇچىدۇر، تەۋبىنى قوبۇل قىلغۇچىدۇر، ئازابى قاتتىقتۇر. ئىنئامى كۆپتۇر، ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاخىرى قايتىپ بارىدىغان جاي ئۇنىڭ ھۇزۇرىدۇر. ئاللاھنىڭ ئايەتلىرى توغرىسىدا كاپىرلاردىن باشقىسى تارتىشمايدۇ. شۇڭا ئۇلارنىڭ باياشاتچىلىق ئىشىدە شەھەرمۇ شەھەر كېزىپ يۈرۈشلىرى سېنى ئالدىمىسۇن. بۇلاردىن ئىلگىرى نۇھ قەۋمى ۋە ئۇلاردىن كېيىنكى گۇرۇھلار راستىنى يالغان دېدى. ھەر ئۈممەت ئۆزىگە ئەۋەتىلگەن ئەلچىنى جازالاشقا ئۇرۇندى ۋە ھەقنى باتىل بىلەن يوق قىلىش ئۈچۈن تىرىشتى. شۇنىڭ بىلەن مەن ئۇلارنى جازالىدىم، جازالىشىم قاتتىق بولدى. رەببىڭنىڭ كاپىرلار توغرىسىدىكى «ئۇلار ھەقىقەتەن دوزاخ ئەھلىدۇر» دېگەن سۆزى ئەنە شۇنداق ئەمەلگە ئاشىدۇ. ئەرشنى كۆتۈرۈپ تۇرۇۋاتقان ۋە ئەرشنىڭ چۆرىسىدىكى پەرىشتىلەر رەببىنى مەدھىيەلەپ تەسبىھ ئېيتىدۇ، رەببىگە ئىشىنىدۇ ۋە مۆمىنلەر ئۈچۈن مەغپىرەت تىلەپ دۇئا قىلىدۇ. رەببىمىز، سەن ھەر نەرسىنى رەھمىتىڭ ۋە ئىلمىڭ بىلەن قورشاپ تۇرىسەن. تەۋبە قىلىپ، يولۇڭدا ماڭغانلارنى ئەپۇ قىلغىن ۋە ئۇلارنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن. رەببىمىز ئۇلارنى سەن ئۇلارغا ۋەدە قىلغان ئەدىن جەننەتلەرگە كىرگۈزگىن. ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرىدىن، جۈپتىلىرىدىن ۋە بالىلىرىدىن ياخشى بولغانلارنىمۇ كىرگۈزگىن. سەن غالىبسەن، ھېكمەت ئىگىسىسەن. ئۇلارنى يامانلىقلاردىن ساقلىغىن. سەن ئۇ كۈنى كىمنى يامانلىقلاردىن ساقلىساڭ، ئۇنىڭغا مەرھەمەت قىلغان بولىسەن. بۇ ناھايىتى چوڭ بەختتۇر. قەدىرلىك قېرىنداشلار، بەختنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ تائالا مانا بۇ يەردە دەپ بېرىۋاتىدۇ بىزگە. كاپىرلارغا مۇنداق نىدا قىلىنىدۇ: ئاللاھنىڭ نەپرىتى سىلەرنىڭ ئۆزۈڭلارغا بولغان نەپرىتىڭلاردىن چوڭ. چۈنكى سىلەر ئىمانغا دەۋەت قىلىنغان چېغىڭلاردا ئىنكار قىلاتتىڭلار. ئۇلار مۇنداق دەيدۇ: رەببىمىز، بىزنى ئىككى قېتىم ئۆلتۈردۈڭ، ئىككى قېتىم تىرىلدۈردۈڭ. گۇناھىمىزنى ئىقرار قىلدۇق، چىقىشقا بىر يول يوقمۇ؟ چىقىشقا يول بارمۇ؟ ئۇلارغا مۇنداق دېيىلىدۇ: بۇ ئەھۋالغا چۈشۈپ قېلىشىڭلارنىڭ سەۋەبى شۇكى، يالغۇز ئاللاھقا دۇئا قىلىنسا ئىنكار قىلدىڭلار، ئاللاھقا شېرىك كەلتۈرۈلسە ئىشىنەتتىڭلار. ھۆكۈم ئۇلۇغ ۋە بۈيۈك ئاللاھنىڭدۇر. ئاللاھ شۇنداق زاتكى، سىلەرگە ئايەتلىرىنى كۆرسىتىپ تۇرىدۇ ۋە سىلەرگە ئاسماندىن رىزىق چۈشۈرۈپ بېرىدۇ. بۇنى پەقەت ئاللاھقا يۆنەلگەنلەر چۈشىنىدۇ. شۇڭا ئى مۆمىنلەر، ئاللاھقا دىننى خالىس قىلغان ھالدا دۇئا قىلىڭلار. كاپىرلار يامان كۆرگەن تەقدىردىمۇ شۇنداق قىلىڭلار. ئاللاھ دەرىجىلەرنى ئۈستۈن قىلغۇچىدۇر، ئەرشنىڭ ئىگىسىدۇر. كاپىرلار، ئۇ، يەنى ئاللاھ دەرىجىلەرنى ئۈستۈن قىلغۇچىدۇر، ئەرشنىڭ ئىگىسىدۇر. ئۇ ئىنسانلارنى ئۇچرىشىش كۈنىدىن ئاگاھلاندۇرسۇن دەپ خالىغان بەندىسىگە روھنى نازىل قىلىدۇ. ئۇ شۇنداق كۈنكى، پۈتۈن ئىنسانلار مەيدانغا چىقىدۇ. ئۇلارنىڭ ھېچبىر نەرسىسى ئاللاھقا مەخپىي قالمايدۇ. بۈگۈن پادىشاھلىق كىمنىڭدۇر دەپ سورىلىدۇ. يالغۇز ۋە چەكسىز قۇدرەتلىك ئاللاھنىڭدۇر دەپ جاۋاب بېرىلىدۇ. ئۇ كۈنى ھەر كىشىگە ئۆز قىلمىشىنىڭ جازاسى ۋە مۇكاپاتى بېرىلىدۇ. ئۇ كۈنى زۇلۇم يوقتۇر. ئاللا ھېسابنى ناھايىتى تېز ئالغۇچىدۇر. ئۇلارنى يېقىنلاشقان قىيامەت كۈنىدىن ئاگاھلاندۇرغىن. ئۇ كۈنى يۈرەكلەر غەم-قايغۇغا تولغان ھالدا بوغۇزلارغا قاپلىشىدۇ. زالىملارنىڭ ھېچبىر دوستى ۋە تەلىپى قوبۇل قىلىنغان ھېچبىر شاپائەتچىسى بولمايدۇ. ئاللا خائىن كۆزلەرنى ۋە دىللار يوشۇرۇۋاتقان نەرسىلەرنى بىلىدۇ. ئاللا ھەق بىلەن ھۆكۈم قىلىدۇ. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان زاتلىرى ھېچ نەرسە بىلەن ھۆكۈم قىلالمايدۇ. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. بۇلار يەر يۈزىدە سەير قىلىپ، ئۆزلىرىدىن بۇرۇن ئۆتكەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆرمىدىمۇ؟ ئۇلار بۇلاردىن كۈچلۈك ئىدى. ئۇلار زېمىندا ئەسەرلەر قالدۇرۇش جەھەتتە بۇلاردىن ئۈستۈن ئىدى. ئاللا ئۇلارنى گۇناھلىرى تۈپەيلىدىن جازالىدى. ئۇلارنى ئاللاھنىڭ ئازابىدىن ھېچبىر ساقلاپ قالغۇچى چىقمىدى. گۇناھلىرى تۈپەيلىدىن جازالىدى، ئۇلارنى ئاللاھنىڭ ئازابىدىن ھېچبىر ساقلاپ قالغۇچى چىقمىدى. بۇنىڭ سەۋەبى شۇ ئىدى، ئۇلارغا ئەلچىلىرى مۆجىزىلەرنى ئېلىپ كېلەتتى. ئۇلار بولسا ئىنكار قىلاتتى. مانا بۇ سەۋەبتىن ئاللا ئۇلارنى جازالىدى. شۈبھىسىزكى، ئۇ كۈچلۈكتۇر، ئازابى قاتتىقتۇر. شۈبھىسىزكى، بىز مۇسانى ئايەتلىرىمىز ۋە روشەن دەلىل بىلەن ئەلچى قىلىپ ئەۋەتكەن ئىدۇق فىرئەۋنگە، ھامانغا ۋە قارۇنغا. ئۇلار بۇ سېھىرگەردۇر، يالغانچىدۇر دېدى. مۇسا ئۇلارغا بىزنىڭ تەرىپىمىزدىن ھەقنى ئېلىپ كەلگەن ئىدى. ئۇلار مۇسا بىلەن بىللە ئىمان ئېيتقانلارنىڭ ئوغۇللىرىنى ئۆلتۈرۈڭلار، ئۇلارنىڭ قىزلىرىنى چوڭىيىپ، خىزمىتىمىزنى قىلىش ئۈچۈن تىرىك قالدۇرۇڭلار دېدى. لېكىن كاپىرلارنىڭ ھىيلىسى بەربات بولدى. فىرئەۋن مۇنداق دېدى: مېنى قويۇۋېتىڭلار، مۇسانى ئۆلتۈرەي، مۇسا رەببىگە دۇئا قىلسۇن، مەن ئۇنىڭ دىنىڭلارنى ئۆزگەرتىۋېتىشىدىن ياكى مەملىكەتتە بۇزغۇنچىلىق چىقىرىشىدىن قورقىمەن. مۇسا مۇنداق دېدى: مەن ھېساب كۈنىگە ئىشەنمەيدىغان ھەر مۇتەكەببىردىن، مېنىڭمۇ رەببىم، سىلەرنىڭمۇ رەببىڭلار بولغان ئاللاھقا سېغىندىم. فىرئەۋن خانىدانىدىن بولۇپ، شۇ ۋاقىتقىچە ئىمانىنى يوشۇرۇپ كەلگەن بىر مۆمىن ئادەم مۇنداق دېدى: سىلەر بىر ئادەمنى رەببىم ئاللاھتۇر دېگەنلىكى ئۈچۈن ئۆلتۈرەمسىلەر؟ ھالبۇكى، ئۇ سىلەرگە رەببىڭلاردىن روشەن دەلىللەرنى ئېلىپ كەلدى. ئەگەر ئۇ يالغان سۆزلىگەن بولسا، يالغانچىلىقنىڭ زىيىنى ئۆزىگە. ناۋادا ئۇ توغرا سۆزلىگەن بولسا، ئۇ سىلەرنى قورقۇتقان ئازابنىڭ بىر قىسمى بېشىڭلارغا كېلىدۇ. ئاللا ھەددىدىن ئاشقۇچى ۋە يالغانچى كىشىلەرنى ھەرگىزمۇ ھىدايەت قىلمايدۇ. ئى قەۋمىم، سىلەر بۈگۈن بۇ مەملىكەتتە ھۆكۈمرانسىلەر، غالىبسىلەر. لېكىن ئەتە-ئۆگۈن بېشىمىزغا ئاللاھنىڭ ئازابى كەلسە، بىزنى ئۇنىڭدىن كىم قۇتقۇزىدۇ؟ فىرئەۋن مۇنداق دېدى: مەن سىلەرگە پەقەت ئۆزۈم توغرا كۆرگەن نەرسىنى توغرا دەپ كۆرسىتىۋاتىمەن. مەن سىلەرنى پەقەت توغرا يولغا باشلايمەن. مۆمىن ئادەم مۇنداق دېدى: ئى قەۋمىم، مەن بېشىڭلارغا ئەلچىلەرگە قارشى بىرلەشكەن گۇرۇھلارنىڭ بېشىغا كەلگەن مۇسىبەت كۈنىگە ئوخشاش بىر كۈننىڭ كېلىشىدىن قورقىمەن. نۇھ قەۋمىنىڭ، ئاد، سەمۇد ۋە ئۇلاردىن كېيىنكى قەۋملەرنىڭ ئەھۋالىغا ئوخشاش. ئاللا بەندىلىرىگە زۇلۇم قىلىشنى ئىرادە قىلمايدۇ. ئى قەۋمىم، مەن سىلەر ئۈچۈن پەرياد كۈنىدىن قورقىمەن. سىلەر ئارقاڭلارنى قىلىپ قاچىدىغان كۈندىن. ئۇ كۈنى سىلەرنى ئاللاھنىڭ ئازابىدىن ساقلاپ قالىدىغان ھېچكىم يوقتۇر. ئاللا ئازدۇرغان كىشىنى ھېچكىم ھىدايەت قىلالمايدۇ. غافىر سۈرىسىنى ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەككىدە نازىل بولغان 85 ئايەتلىك سۈرە ئىكەن. 34-ئايەتتىن 40-ئايەتكىچە 470-بەتتە. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن ئوقۇۋاتىمىز. ھازىر كەمگىچە بىر ئىزاھ بېرىلمەپتۇ، شۇڭا داۋاملاشتۇرىمىز. سىلەرگە ئىلگىرى يۈسۈف روشەن دەلىللەرنى ئېلىپ كەلدى. سىلەر ئۇ ئېلىپ كەلگەن دەلىللەردىن داۋاملىق شۈبھىلەندىڭلار. تاكى ئۇ ۋاپات بولغان چاغدا. ئاللاھ يۈسۈپتىن كېيىن ئەلچى ئەۋەتمەيدۇ دېدىڭلار. ئاللاھ ھەددىدىن ئاشقۇچى ۋە شۈبھىلەنگۈچى كىشىلەرنى مانا مۇشۇنداق ئازدۇرىدۇ. ئۇلار ئۆزلىرىگە كەلگەن ھېچبىر دەلىل بولماستىن، ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە تارتىشىدىغانلاردۇر. ئۇلارنىڭ بۇ قىلمىشى ئاللاھنىڭ ھۇزۇرىدا ۋە مۆمىنلەرنىڭ نەزىرىدە نېمە دېگەن چوڭ نەپرەتلىنەرلىك ئىش. ئاللاھ تەكەببۇرلۇق ۋە زومىگەرلىك قىلغۇچى كىشىنىڭ قەلبىنىڭ ھەممىسىنى ئەنە شۇنداق پېچەتلىۋەتتى. پېچەتلىۋېتىدۇ. فىرئەۋن مۇنداق دېدى: ئى ھامان، مەن ئۈچۈن بىر ساراي سالغىن، يوللارنى تاپاي، ئاسمانلارنىڭ يوللىرىنى. ئاندىن چىقىپ، مۇسانىڭ ئىلاھىغا قاراپ باقاي. مەن مۇسانى يالغانچى دەپ ئويلايمەن. فىرئەۋنگە ئۆزىنىڭ يامان ئەمىلى ئەنە شۇنداق چىرايلىق كۆرسىتىلدى ۋە ئۇ توغرا يولدىن مەنئى قىلىندى. ئۇنىڭ ھىيلىسى بەربات بولدى. مۆمىن ئادەم مۇنداق دېدى: ئى قەۋمىم، ماڭا ئەگىشىڭلار، سىلەرنى توغرا يولغا باشلاي. ئى قەۋمىم، بۇ دۇنيا ھاياتى ۋاقىتلىق بىر پايدىلىنىشتىنلا ئىبارەتتۇر. ئاخىرەت بولسا ئەبەدىي قارارگاھتۇر. كىم بىر يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭغا پەقەت شۇ يامانلىقنىڭ جازاسىلا بېرىلىدۇ. ئەر بولسۇن، ئايال بولسۇن، كىم مۆمىن بولغان ھالدا ياخشى ئىش قىلىدىكەن، ئۇلار جەننەتكە كىرىدۇ ۋە جەننەتتە ھېسابسىز رىزىققا ئېرىشىدۇ. ئى قەۋمىم، مەن سىلەرنى قۇتۇلۇشقا چاقىرىۋاتىمەن، سىلەر مېنى دوزاخقا چاقىرىۋاتىسىلەر. سىلەر مېنى ئاللاھقا كاپىر بولۇشقا ۋە مەن بىلمەيدىغان نەرسىلەرنى ئاللاھقا شېرىك قىلىشقا چاقىرىۋاتىسىلەر. مەن سىلەرنى غالىب كەلگۈچى ۋە مەغپىرەت قىلغۇچى ئاللاھنىڭ يولىغا چاقىرىۋاتىمەن. شۈبھىسىزكى، سىلەر مېنى چاقىرىۋاتقان نەرسە دۇنيا ۋە ئاخىرەتتە چاقىرىلىشقا لايىق ئەمەستۇر. بىزنىڭ بارىدىغان يېرىمىز ئاللاھنىڭ ھۇزۇرىدۇر. ھەددىدىن ئاشقۇچىلار دوزاخ ئەھلىدۇر. سىلەر سۆزلىرىمنى پات يېقىندا ئەسلەيسىلەر. مەن ئىشىمنى ئاللاھقا تاپشۇرىمەن. شۈبھىسىزكى، ئاللاھ بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھ ئۇ مۆمىن ئادەمنى ئۇلارنىڭ سۇيىقەستلىرىدىن ساقلىدى. فىرئەۋن خانىدانىنى بولسا ئەڭ يامان ئازاب قورشىۋالدى. ئۇ ئازاب ئوتتۇر. ئۇلار ئەتە-ئاخشامدا ئۇ ئوتقا توغرىلىنىپ تۇرىدۇ. قىيامەت قايىم بولغان كۈندە فىرئەۋن خانىدانىنى ئەڭ قاتتىق ئازابقا كىرگۈزۈڭلار دېيىلىدۇ. ئۇلار ئوتنىڭ ئىچىدە بىر-بىرلىرى بىلەن مۇنازىرىلىشىدۇ. ئاجىزلار ئۆزلىرىنى چوڭ تۇتقانلارغا ئۆز ۋاقتىدا، بىز سىلەرنىڭ ئەگەشكۈچىڭلار ئىدۇق. ھازىر سىلەر بىزنى بۇ ئوتنىڭ بىر قىسمىدىن بولسىمۇ قۇتقۇزالامسىلەر؟ دەيدۇ. ئۆزىنى چوڭ تۇتقانلار مۇنداق دەيدۇ: ھەممىمىز ئوتنىڭ ئىچىدىمىز. ئاللاھ بەندىلىرىنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقاردى. ئوتنىڭ ئىچىدىكىلەر جەھەننەمنىڭ دەرۋازىۋەنلىرىگە رەببىڭلارغا دۇئا قىلىڭلار، ئازابىمىزنى بىر كۈن بولسىمۇ يېنىكلەتسۇن دەيدۇ. دەرۋازىۋەنلەر سىلەرگە ئەلچىلىرىڭلار روشەن دەلىللەرنى ئېلىپ كەلمىگەنمىدى دەيدۇ. ئۇلار ھەئە، ئېلىپ كەلگەن دەيدۇ. دەرۋازىۋەنلەر ئۇنداقتا ئۆزۈڭلار دۇئا قىلىڭلار، لېكىن كاپىرلارنىڭ دۇئاسى نەتىجىسىز دەيدۇ. شۈبھىسىزكى، بىز ئەلچىلىرىمىزگە ۋە مۆمىنلەرگە دۇنيا ھاياتىدا ۋە گۇۋاھچىلار گۇۋاھلىق بېرىش ئۈچۈن ئورنىدىن تۇرۇلغان كۈندە ياردەم بېرىمىز. ئۇ كۈنى زالىملارغا ئۆزلىرى پايدا بەرمەيدۇ. ئۇلارغا لەنەت ۋە يۇرتنىڭ يامىنى بار. بىز مۇساغا توغرا يولنى ئاتا قىلدۇق ۋە ئىسرائىلنىڭ بالىلىرىنى كىتابقا ۋارىس قىلدۇق. بۇنى ساپ ئەقىل ئىگىلىرىگە توغرا يولنى كۆرسىتىش ۋە ئۇلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن قىلدۇق. ئى مۇھەممەد، ئۇ ھالدا سەۋر قىل. ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. گۇناھىڭنىڭ مەغپىرەت قىلىنىشىنى تىلە ۋە ئەتىگەن ئاخشام رەببىڭنى مەدھىيلەپ تەسبىھ ئېيت. ئۆزلىرىگە كەلگەن ھېچبىر دەلىل بولماستىن، ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە تارتىشىدىغانلارنىڭ كۆڭۈللىرىدە كىبىر بار. ئۇلار ھەرگىز مۇرادىغا يېتەلمەيدۇ. ئۇ ھالدا ئاللاھقا سېغىن، شۈبھىسىزكى، ئۇ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاسمانلارنى ۋە زېمىننى يارىتىش ئىنسانلارنى يارىتىشتىن چوڭ ئىشتۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بىلمەيدۇ. كور ئادەم بىلەن كۆرگۈچى ئادەم ئوخشاش بولمايدۇ. ئىمان ئېيتىپ ياخشى ئىشلارنى قىلغانلار بىلەن يامان ئىش قىلغۇچى ئوخشاش بولمايدۇ. بەكمۇ ئاز چۈشىنىسىلەر. قىيامەت ئەلۋەتتە قايىم بولىدۇ. بۇنىڭدا شەك يوق. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى ئىشەنمەيدۇ. رەببىڭلار مۇنداق دېدى: ماڭا دۇئا قىلىڭلار، ئىجابەت قىلاي. ماڭا ئىبادەت قىلىشتىن ئۆزلىرىنى چوڭ تۇتىدىغانلار خارلىق ئىچىدە جەھەننەمگە كىرىدۇ. ئاللاھ شۇنداق زاتكى، ئارام ئېلىشىڭلار ئۈچۈن سىلەرگە كېچىنى يارىتىپ بەردى، كۈندۈزنى كۆرسەتكۈچ قىلدى. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ئىنسانلار ئۈستىدىكى ئىنئاملىرى ناھايىتى كۆپتۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى شۈكۈر قىلمايدۇ. ئەنە شۇ ئاللاھتۇر، سىلەرنىڭ رەببىڭلاردۇر، ھەر نەرسىنىڭ ياراتقۇچىسىدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. قانداقمۇ بۇرۇلۇپ كېتىدىغانسىلەر؟ ئاللاھنىڭ ئايەتلىرىنى بىلىپ تۇرۇپ ئىنكار قىلغانلار ھەقتىن ئەنە شۇنداق بۇرۇلۇپ كېتىدۇ. ئاللاھ سىلەر ئۈچۈن زېمىننى بىر قارارگاھ، ئاسماننى بىر بىنا قىلىپ بەرگەن. سىلەرنى ئەڭ گۈزەل شەكىللەردە شەكىللەندۈرگەن. سىلەرگە پاكىز رىزىقلار بەرگەن زاتتۇر. ئەنە شۇ ئاللاھتۇر، سىلەرنىڭ رەببىڭلاردۇر، ئالەملەرنىڭ رەببى ئاللاھ نېمە دېگەن ئۇلۇغ! ئاللاھ دائىم تىرىكتۇر. ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. شۇڭا ئاللاھقا دىننى ئۇنىڭغا خالىس قىلغان ھالدا دۇئا قىلىڭلار. ئالەملەرنىڭ رەببى ئاللاھ نېمە دېگەن ئۇلۇغ! دۇئا قىلىڭلار. ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. ئى مۇھەممەد، مۇشرىكلارغا ئېيتقىنكى، مەن رەببىمدىن ماڭا دەلىللەر كەلگەندە، سىلەر ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان زاتلارغا چوقۇنۇشتىن قەتئىي مەنئى قىلىندىم ۋە ئالەملەرنىڭ رەببىگە تەسلىم بولۇشقا كەسكىن ھالدا بۇيرۇلدۇم. غافىر سۈرىسى مەككىدە نازىل بولغان سۈرىنى ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مەككىدە نازىل بولغان 85 ئايەت. يەنى ئاخىرقى ئايەتلەرگە كەلدۇق. ئۇ شۇنداق زاتكى، سىلەرنى تۇپراقتىن، ئاندىن ئۇرۇقلانغان تۇخۇمدىن، ئاندىن يېپىشقاق قاندىن ياراتتى. ئاندىن سىلەرنى ئاناڭلارنىڭ قورساقلىرىدىن بوۋاق ھالىتىڭلاردا چىقىرىدۇ. ئاندىن سىلەرنى قىرانلىق چېغىڭلارغا يەتكۈزىدۇ. ئاندىن قېرىتىدۇ. ئۇ بەزىڭلارنى بۇرۇن ئۆلتۈرىدۇ، بەزىڭلارنى بەلگىلىگەن ئەجەلگە يەتكۈزىدۇ. ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. ئۇ شۇنداق زاتكى تىرىلدۈرىدۇ، ئۆلتۈرىدۇ. ئۇ بىر نەرسە يارىتىشقا ھۆكۈم قىلسا، ئۇنىڭغا پەقەتلا بول دەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇ نەرسە بولىدۇ. ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە تارتىشىدىغانلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار قانداقمۇ بۇرۇلۇپ كېتىدىغاندۇ؟ ئۇلار كىتابنى ۋە بىز ئەلچىلىرىمىزگە ئەۋەتكەن نەرسىلەرنى يالغان دېگەن كىشىلەردۇر. ئۇلار يېقىندا بىلىپ قالىدۇ. ئۇ چاغدا ئۇلارنىڭ بويۇنلىرىغا تاقاقلار ۋە زەنجىرلەر سېلىنىدۇ، ئۇلار سۆرىلىدۇ، قايناق سۇ ئىچىدۇ، ئاندىن ئۇلار ئوتتا كۆيدۈرۈلىدۇ. رەھمەت، جېنىم ئانا. ئاندىن ئۇلارغا مۇنداق دېيىلىدۇ: چوقۇنغان نەرسىلىرىڭلار قەيەردە؟ ئاللاھتىن باشقا. ئۇلار مۇنداق دەيدۇ: ئۇلار بىزنى تاشلىۋەتتى. بەلكى بىز ئىلگىرى ھېچ نەرسىگە دۇئا قىلمايتتۇق. ئاللاھ كاپىرلارنى مانا مۇشۇنداق ئازدۇرىدۇ. ئۇلارغا مۇنداق دېيىلىدۇ: بۇ ئازاب سىلەرنىڭ زېمىندا ھەقسىز رەۋىشتە كۆرەڭلىگەنلىكىڭلار ئۈچۈندۇر. ھاكاۋۇرلۇق قىلغانلىقىڭلار ئۈچۈندۇر. جەھەننەمنىڭ دەرۋازىلىرىدىن كىرىڭلار، ئۇنىڭ ئىچىدە مەڭگۈ قالىسىلەر. ئۆزلىرىنى چوڭ تۇتقۇچىلارنىڭ جايى نېمە دېگەن يامان! ئى مۇھەممەد، شۇڭا سەۋر قىل. ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. بىز ئۇلارنىڭ بېشىغا كەلتۈرۈشنى ۋەدە قىلغان ئازابنىڭ بىر قىسمىنى ساڭا كۆرسەتسەكمۇ ياكى ئۇنىڭدىن ئىلگىرى سېنى ۋاپات قىلدۇرساقمۇ، ئۇلار بىزنىڭ ھۇزۇرىمىزغا قايتۇرۇلىدۇ. ئاللا سىزدىنمۇ رازى بولسۇن، پاتىگۈل ئەركىن قېرىندىشىم. بىز سەندىن ئىلگىرى نۇرغۇن ئەلچىلەرنى ئەۋەتتۇق. ئۇلاردىن بەزىلىرىنىڭ قىسسەلىرىنى ساڭا بايان قىلىپ بەردۇق. بەزىلىرىنىڭ قىسسەلىرىنى ساڭا بايان قىلىپ بەرمىدۇق. ھېچبىر ئەلچى ئاللاھنىڭ رۇخسىتىسىز ئايەت كەلتۈرەلمەيدۇ. ئاللاھنىڭ ئەمرى كەلگەندە ھەق بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ. باتىل تەرەپدارلىرى شۇ يەردە زىيان تارتىدۇ. ئاللا شۇنداق زاتكى، سىلەرگە تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ھايۋانلارنى يارىتىپ بەردى. ئۇلارنىڭ بەزىسىگە مىنىسىلەر، بەزىسىنى يەيسىلەر. ما 78-ئايەتتىكى، قەدىرلىك قېرىنداشلار، يەنى ھېچبىر ئەلچى ئاللانىڭ رۇخسىتىسىز ئايەت كەلتۈرەلمەيدۇ دەيدۇ. يەنى ئاللانىڭ ئايەتلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈگىشى بىلەن تۈگىدى. يەنى قۇرئانى كەرىم مۇشۇ شۇ. بۇنىڭدىن باشقا ئايەت، ۋەھىي ياكى باشقا بىر نەرسە يوق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق دېگەنلەر ئويلىنىپ گەپ قىلسا بولىدۇ. ئايىغىنى ئوقۇيمىز. ئۇلاردىن كۆپ پايدىلىنىسىلەر. كۆڭلۈڭلاردىكى ئارزۇيۇڭلارغا ئۇلار بىلەن يېتىسىلەر. يەنى ماھالىقى، ئاللا شۇنداق زاتكى، سىلەرگە تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە. بۇنى قۇرئانچە ئەنئام دەپ ئاتايدىكەن. تۆت خىل ھايۋاننى ناھايىتى كۆپ زىكىر قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە بەرگەنلىكى توغرۇلۇق. ئۇلارنىڭ بەزىسىگە مىنىسىلەر، بەزىسىنى يەيسىلەر. ئۇلاردىن كۆپ پايدىلىنىسىلەر. كۆڭلۈڭلاردىكى ئارزۇيۇڭلارغا ئۇلار بىلەن يېتىسىلەر. ئۇلارغا مىنىپ ۋە كېمىلەرگە ئولتۇرۇپ، خالىغان يەرلىرىڭلارغا بارىسىلەر ۋە ھەر ئىككىسى بىلەن يۈكلىرىڭلارنى توشۇيسىلەر. ئاللا سىلەرگە ئايەتلىرىنى كۆرسەتمەكتىدۇر. سىلەر ئاللانىڭ ئايەتلىرىدىن قايسىسىنى ئىنكار قىلىسىلەر؟ يەنى يۈك توشۇۋاتقان نەرسىلەرنىڭ ھەممىسىگە قاراپ تۇرۇپ، 11 ئايەت، ماشىنا، تىراكتور، پويىز، ئايروپىلان، پاراخوت دېگەندەكچۇ. ئاشۇلارمۇ بىر ئاللانىڭ ئايىتى ئىكەن. شۇلارنى كۆرۈپ تۇرۇپمۇ يەنىچۇ، قانداق ئىنكار قىلىسىلەر دەۋاتىدۇ. بۇلار يەر يۈزىدە سەير قىلىپ، ئۆزلىرىدىن بۇرۇن ئۆتكەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىغا قارىمامدۇ؟ يەنە قاتناش ۋاسىتىلىرى دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن سەير قىلىش، ساياھەتنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ. ئۇلار بۇلاردىن كۈچلۈك ئىدى دەيدۇ. ئۇلار زېمىندا ئەسەر قالدۇرۇش جەھەتتە بۇلاردىن ئۈستۈن ئىدى. لېكىن ئۇلارنىڭ قولغا كەلتۈرگەن نەرسىلىرى ھېچ نېمىگە ئەسقاتمىدى. ئۇلارغا ئەلچىلەر روشەن دەلىللەرنى ئېلىپ كەلگەندە، ئۇلار ئۆزلىرىدە بار بولغان ئىلىم بىلەن كۆرەڭلەپ كېتىشتى. ئۇلارنى ئۆزلىرى مەسخىرە قىلغان نەرسە قورشىۋالدى. ئۇلار ئازابىمىزنى كۆرگەن چاغلىرىدا، بىز يالغۇز ئاللاھقا ئىشەندۇق، بۇنىڭغا بىز شېرىك قىلغان نەرسىلەرنى ئىنكار قىلدۇق، دېدى. لېكىن ئۇلارغا بىزنىڭ ئازابىمىزنى كۆرۈپ ئېيتقان ئىمانلىرى پايدا بەرمىدى. بۇ ئاللاھنىڭ ئىلگىرىكىلەرگە ئىجرا قىلىپ كەلگەن ئۆزگەرمەس قانۇنىدۇر. كاپىرلار ئەنە شۇ چاغدا زىيانغا ئۇچراپ كېتىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، غافىر سۈرىسىنىڭكى مەككىدە نازىل بولغان 85 ئايىتىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئىنشائاللا، 49-قۇرئان ھالقىمىزدا بۇنىڭدىن كېيىن كېلىدىغان سۈرە، يەنە شۇ مەككىدە نازىل بولغان 54 ئايەتلىك سۈرە، فۇسسىلەت سۈرىسى بىلەن ئۇنىڭدىن كېيىنكى سۈرە بىلەن بىرلىكتە فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى، يەنى شۇرا سۈرىسى مەككىدە نازىل بولغان 53 ئايەت، بۇ ئىككى سۈرىنى 49-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا بىرلىكتە ئۆگىنىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بىرازدىن كېيىن كۆرۈشەيلى.